سان پنهنجون زمينون جيڪو آهي سو ته آباد ڪري ۽ ان کان بعد ۾ پاڻي ضايع ڪريو ڇڏين. پاڻي جيڪو آهي سو ته ڪنهن ڪم جو نٿا ڪن بلڪه ماڻهن کي نٿا ڏين. ان حوالي سان توهان ڇا چوندا؟ بسم الله الرحمن الرحيم پهرين ڳالهه منهنجا بابا اهي ماڻهن جي سو ڳالهيون هونديون آهن انهن اهڙن کي ڪو ماڻهو هر ڪو پنهنجي ڳالهه پاڻ ڪندو آهي. اهي دوست جيڪي الزام هڻن ٿا پيا حمل ڍنڍ اسان جي مٺي پاڻي جي ڍنڍ آهي. جي. جنهن جي ڪيچمينٽ ايريا جنهن کي چئبو آهي ته ان جو وسيلو ان کي ڀرڻ وارو پاڻي ڏيڻ وارو وسيلو جيڪو آهي اهو اسان جو کيرٿر جابلو پٽي جا جيڪي آهن برساتي ڍورا جي اها ان تحت هلڻي آهي. جيئن توهان جو منڇر آ. جي. جيئن حمل آ، منڇر، حمل ۽ اسان جو ڪينجهر آ، جي. سڀ ان مٺي پاڻي جي ڍنڍ ۾ ان ۾ سم جو ڪو به پاڻي وجهيو نه ويندو. انهي ۾ جيڏي مهل حمل ڍنڍ ڀٽي صاحب جي ٽائيم ۾ ڀٽي صاحب کان اڳ ۾ جي. 1968 ۾ 68 67 ۾ جي. ايس ڪي ٽي برانچ جيڪا جيڪي سم نالو اسان جو پهريون دفعو جيڪو ڪوٺيو ويو انهي ۾ ان کي پاڻي کي ٻاهر ڊسچارج ڪيو ويو اسان جي بند کان زيرو پوائنٽ جي. اهو پاڻي تنهن ٽائيم ۾ اهو پروجيڪٽ ٻن شاخن ۾ ٿيو 68 جي. هڪڙي نواب مائنر سلطان مائنر، هڪڙي جڏي مائنر، ٽين ڄامڙو مائنر، ٽن شاخن جي سلسلي ۾ اها ٺهي. پر 70 واري ٻوڏ کان پوء، 70 71 واري جيڪا ٻوڏ آئي، ان ٻوڏ کان پوء اهي سڄي شاخون سڀ ڊيميج ٿي ختم ٿي ويون. جي. ۽ اهو پاڻي ائين ڊمپ ٿيندو جيئن توهان کي مان کڻي سمجهان ته بس جي ڇوڙ ڪري ڦٽي ڪبو آهي ته پوء به هزارن ڪلوميٽرن ۾ وڃي پاڻي وڃي اسان جي پريس جمال خان چانڊيي جي ڳوٺ کان وٺي ويندي اسان جي فريد آباد تائين اها هزارين ايڪڙ زمين جيڪا آباد زمين هوندي اها غير آباد ٿي ويندي. اهو سلسلو ائين ٿي پاڻي وڌندو ويو. ڀٽي صاحب جي هڪڙي حڪومت آئي ٻي آئي ان ۾ اها ڪونه ٿي سگهي. پر 1995 ۾ اها اسان جي والد صاحب جي توازن سان محترمه بينظير صاحبه جي توازن سان اها حمل ڊرين سسٽم ٺهيو جنهن کي ريويو ڪيو ويو هو ته بابا حمل ڊرين سسٽم جيڪو آهي اهو ضايع پاڻي ڍنڍن جي لحاظ کان نه ٿئي ۽ اهي آبادي جي لحاظ کان انهي کي بلڪه 68 ۾ جڏهن ٺهيو ته اهو 150 ڪيوسڪ پاڻي جنهن ۾ 60 ڪيوسڪ پاڻي غربي ديرو کي ڏيڻو 60 ڪيوسڪ پاڻي انهن کي ائين ڊسچارج ڪرڻو پر ايڪچولي هيو اها 150 ئي ڪيوسڪ غربي ديرو مائنر چينلائز ٿي ۽ شاخن جي ذريعي هلڻ پر جو هي ڊيميج ٿيڻ کان بعد ختم ٿي ويو. پوء محترمه بينظير صاحبه ان کي ريويو ڪيو، ريويو ڪري ان کي آبادي جي لحاظ کان ڇو جو ڍنڍن ۾ مٺي پاڻي ڍنڍن ۾ اهي شاخون وجهڻيون هيون، اسان جي سپريم ڪورٽ جو آرڊر به موجود آهي جنهن ۾ ڪرنٽلي لکيل ته ڪنهن به مٺي پاڻي جي ڍنڍ ۾ ٻاڙو پاڻي ناهي وجهڻو پر جي 95 ۾ اهو ٺهيو پر 95 ۾ ئي هڪڙي ٻي فلڊ آئي جيڪا بلوچستان کان پاڻي آيو ۽ اهو ان سڄو هڪڙو ايريگيشن سسٽم کي اسان جي جيڪو ربي مائنر جي حساب سان کيرٿر جي حساب سان اهي سڄي ان کيرٿر جي رينج جي جيڪو پاڻي لٿو بلوچستان کان به هتان به انهي ان بند ڀڳا ٻوڏ ٿي ۽ پاڻي آيو ته اهو سسٽم ختم ٿي ويو جنهن ۾ هڪڙي هيڊ ڊرين پيدا ٿي جيڪا بلوچستان جي طرفان اچي ٿي جنهن کي هاڻي آر بي او ٽي سڏجي ٿو. اهو سسٽم ٺهيو جيڏي مهل ته ان کي پوء ان جو ڪم شروع ٿيا آهستي آهستي ڪم شروع ٿيندا ويا. اهي ڪم جي ذريعي اهو پاڻي جو هڪڙو چينلائز سسٽم ٺهيو جيڪو جيئن حڪومت جو آهي ته بابا. ڳاڙهي پاڻي کي ڪنهن پاڻي جي تحت نه اڇلايو وڃي، ان کي آباد ڪيو وڃي يا ان پاڻي کي اهڙي سسٽم سان ڪڍيو وڃي جيئن سنڌ جي جيڪي زمينون غير آباد آهن ان سيم طور جي ڪري اهي ختم ٿي وڃن. ايون بلوچستان ۾ سنڌ جو پاڻي اهو آر بي او ڊي جي سلسلي ۾ ٺهيو. اهو وڏو اسٽرڪچر آهي، ڪنهن جو لکيل ڪونهي، نه ئي مان سردار خان لکايو هوندو، نه ئي مان ٺاهيو هوندو. مان کان اڳ ئي گورنمينٽن ٺاهيو، مان کان اڳ ۾ ڪسن ٺاهيو. ها، پاڻي جي نه هجڻ جي ڪري ڇا بلوچستان جي شهر کان جيڪي ماڻهو شروع ٿيا، بلوچستان سنڌ جي دڳ کان جيڪي ماڻهو شروع ٿا ٿين، ويندي اسان جي حمل ڍنڍ تاڻي اهي به ماڻهو آهن جنهن کي پاڻي جي ضرورت آهي. ۽ اهي چند حمل ڍنڍ جي جيئن چوان مان کڻي ائين چوان ته چند ماڻهو. جي. چند ماڻهو جنهن کي مڇي جي لالچ ۽ مڇي مارڻ جي لالچ ۽ انهي سين چئي هاڻي ائين کڻي مان چوان ته انهي ۾ حصيدار مان به آهيان. ان مڇي جي مارڻ ۾ سڀن دوست جيڪي به رڙيون ٿا ڪن انهن جي سڀن جون لکتون مان وٽ موجود آهن. مانجي والد صاحب کان اهو هڪ ڏينهن جي ڍنڍن ۾ حصو رهيو اسان جو، اسان جي چڱن مڙسن جو، پلس اسان جي عوام جو. اتي ماري پئي ڪو سرٽن امائونٽ 4 آنا، اڌ عوام جو، اڌ اسان جو، وري اسان جي اڌ ۾ وري انهن چڱن مڙسن کي، انهن کي جيڪي جنهن پاڙن جا چڱا مڙس هوندا آهن انهن کي حصو. پر اهي اسان چند ماڻهو هئاسين جيڪو اسان هن زمينن تي قابض ٿي وياسين. اها شيء مان ريڪگنائيز ڪئي، مان کي اها شيء نه پئي وڻي ته جڏهن اسان وٽ چينلائيز سسٽم پيدا ٿيو آهي جنهن کان اسان جي زمينون آباد پراپرلي ٿي سگهن ٿيون ته انهن کي پراپرلي آباد ڪيو وڃي، انهن کي غير آباد ڪري ۽ هڪڙي ماڻهو فرض ڪر جنهن ماڻهو جو 50 جريب زمين آهي پر اتي قابض مان آهيان ته ان ڍنڍ تي قابض مان ٿي ان ماڻهو جي زمين هجي ٿي. تنهن هوندي به اهي جيڪي به زمينون اسان جا دوست ڪليم ٿا ڪن اسان جي ملڪيت، اهي هنن جي ملڪيتون ناهن. اسان جي ڪاڇي ۾ يا جيڪو به علائقو آهي اهو ڀٽي صاحب لينڊ ريفارم اسان جي ايوب خان جي لينڊ ريفارم ۾ ويو، وري ايوب خان واپس ڏنو، وري ڀٽي صاحب لينڊ ريفارم ڪيو، پر اهي ان هارين کي ڪڏهن قتل ڪونه مليو. اسان اڄوڪي ڏينهن تائين اهي ان ماڻهن تائين پهتيون ڪونه، نه ئي انهن کي ڳولا فرض ڪري. هاڻي ائين ڪيو اٿن، ائين آهي ته مانجو هي جريب 10 جريبن جو ٻنو آهي، الائي 5000 جريب جو مانجو مهاڳ آهي، مان نٿو ڏيان. ائين ماڻهن قبضا ڪرڻ شروع ڪيا. جڏهن اسان ان شيء کي چيو ته بابا توهان کي ملي ڪانهي، توهان کي حڪومت ڏني ڪانهي، اسان به آهيون، توهان به آهيو، ان حساب سان اسان هلون، اهو بهتر ٿيندو. ته اها شيء اسان انهن کي ڪيوسين. تنهن هوندي به آبادي جي لحاظ کان هي سڄي ڪڇي اڄ به آباد آهي، ڪلهه به آباد هئي، هاڻي به آباد آهي. انهن جي ٺهڻ جي سسٽم جي ڪري مان هڪڙو ڊيم سڄي دنيا ۾ ڊيم ٺاهيس. سڄي دنيا ۾ انهي ڊيمن جي پاڻين تي جهيڙا ٿا ٿين. مان هڪڙو ڊيم پرپوز ڪيا، ڪجهه ٺهيا به ان سان ماڻهن جو فائدو به آهي. ماڻهو اڄ تائين هن مهل تائين سڄو سال اهو ڪڇي جو علائقو انهن ڊيمن مان پاڻي پيئي ٿو پيو سڄو سال. ٻيو ٽيون سال آهي توهان جي سامهون، توهان ڏسي سگهو ٿا هن مهل به انهن ۾ پاڻي، هاڻي به مينهن پون ٿا ته ان ۾ پاڻي پوي ٿو. ضرور ڪو ڊيم ٺهي ٺهندو ته ان کي ڀرجڻ ۾ ٽائيم لڳندو. اهو انهن ماڻهن وري هڪڙو ٻيو شوشو هلايو ته سائين ڊيم نه ٺهندو. توهان پاڻ سوچي سگهو ٿا ته ڊيم ڇو نه ٺهندو؟ اڳتي دنيا جي جنگون، ملڪن جي سروائيونگ ان ڊيمن تي. اهو جيڪو اسان جو سسٽم پيدا ٿيو ته هتي ڊيم نه ٺهي، هتي جيڪو آهي سو نوابن جي ٺيڪ آهي، ڪنهن هڪڙي نئين تي نوابن جي زمين هئي، سڄي ڪڇي ۾ ته نوابن جي هر هنڌ زمين، هر نئين جي مٿان ته ڪانه. منهنجو جيڪو پرپوزل آهي ڏنو اٿم يا منظور ٿي آيو آهي ورلڊ بئنڪ جي طرفان، سڄي اسان جي علائقي ۾ جيڪي به نيون آهن انهن تي ڊيم ٺاهڻ جي سامهون پوري دادو ضلعي ۾ هر هڪ نئين تي ڊيم ٺهي ويو. اسان جي ضلعي ۾ ڇو نه ٺهندو؟ انهن هٿ ٽوڪي ماڻهن جي جيئن نه قبضا خوري وارو قصو بند ٿيڻ، شيون آباد ٿيون ته ماڻهو پيدا ٿيندا نه، اهي ماڻهو اچي ان شين تي ويهندا، پنهنجي شين کي پاڻ پنهنجو ڪندا. جيڪي هنن جي واڙ جيئن چوندي آهي ته بابا هي 5000 جريب زمين ۽ 10,000 جريب زمين مان واڙي پيري آهيان ته سائين هي مانجو مهاڳ آهي. مهاڳ ڪو هنن جو ڪونهي، اهي حڪومت جون شيون آهن، گورنمينٽ جون آهن، اهي. اهي پيون آهن، اهي ان ماڻهن جا غريب ماڻهو جيڪي اتي انهن رهندا ڪندا انهن جو حق آهي جو اچڻ کپي. اهڙيون شيون کان انهن ماڻهن کي وري حمل ڍنڍ سو حمل ڍنڍ ايڪچولي ڪيچمينٽ آر کيرٿر جي ۽ سپريم ڪورٽ جي جيڪا اسان جي آرڊر جي تحت جنهن تي واٽر ڪميشن به ٺهي جيڪو اسان جو عبدالرحاني صاحب شايد ان جو جسٽس مسلم الرحاني صاحب ان سڄي اها سڄي ريڊ ڪئي هر هڪ ڍنڍ هن ۾ سيٽ ڪئي ان انهي تي رکيو ته بابا ڪا به ٻاڙو پاڻي نه درياء ۾ اچي نه ان مٺي پاڻي ڍنڍن ۾ اچي ان کي پراپر چينلائيز ڪري ۽ ڪڍيو وڃي جيڪو هلي ٿو. هاڻي آهي مسئلو اهو بلڪل ۽ وري فرض ڪر جي اسان انهي پاڻي تي آباد ٿا ڪيون ته بلوچستان اسان جهلمڪسي بارڊر آهيون جنهن بلوچستان انهي پاڻي کي ساڳئي ئي پاڻي کي جيڪي اسان کان اڳ تي ويٺا آهن اهي بلڪل دروازا لاهي توهان ڏسندو ته ڪجهه ويڊيوز به توهان کي ڪاٿي ملنديون انهن دروازن کي بلڪل لاهي بند ڪري ان پاڻي کي اتي اهو باقاعدي جيئن نه اهو سيل ڪيو ويو آهي ته اهو هڪڙي قسم جو سيل ڪري ۽ ان پاڻي کي اتان بند ڪري ڇڏيو اٿن جيڪو اسان جي پاڻي اچي ٿو اهو هڪڙو ريڙو ٿو اچي پر اهو سسٽم آ جيڪي اڳ تي اهي پيئندا ٿا اچن ٻاڙو پاڻي آ ڪو ان سرڪاري پاڻي ڪو ان کان اهو گهڻو ڪونهي پر اسان ڪڇي جي ماڻهن جي لحاظ کان اسان جي آبادي انهن شين تي ٿيندي آ. بلڪل سر مون جيڪو آ سو ته هي جيڪي ماڻهو ڊيمن جي مخالفت ڪن پيا اهي مون ڏٺا آهن ته تقريبن ٻاهريان ماڻهو آهن ۽ جيڪي اتان جا آبادگار آهن، غريب مسڪين جيڪي آبادگار آهن، انهن انهن شين جي حمايت ڪئي آهي. انهن مون کي ٻه ٽي دفعا ائين به چيو آهي ته پهرين هتي پاڻي زهر هوندو هو، جيڪو آهي سو جر هيٺ تمام گهڻو هيٺ هوندو هو ۽ پاڻي زهر هوندو هو، هاڻي پاڻي مٺو آهي ۽ جر به جيڪو آهي سو تمام ويجهو آهي. اچا سر اهڙي نموني ٻيو هڪڙو جيڪو آهي سو ته سوال انهن جو اهو آهي ته نواب صاحب جيڪو آهي سو ته وارهه جهڙي تاريخي شهر کي جيڪو آهي سو واٽر سپلاء نه ڏنو. ان جي متعلق توهان ڇا چوندا؟ هاڻ سائين وري اها ڳالهه هو پنهنجي گهر ۾ ويهي جيڪو چوي ٿو ته اها ان جي ڳالهه آهي. مان وارهه ۾ هڪ دفعو ايم پي اي چونڊيو. مان جو والد صاحب اڄ کان 20 سال اڳ ۾ ضرور هڪ ايم اين اي رهيو پر مان پهريون دفعو وارهه مان هڪ دفعو ايم پي اي چونڊيو هاڻي مان جيڪو مان پهريون دفعو چونڊيو ان ۾ وارهه جي هڪڙي اسڪيم مان انٽروڊيوس ڪرائي سنڌ اسيمبلي ۾ به مان ان جي لاء ڪرايو ۽ مهرباني به اسان جي ليڊرشپ جي محترمه عطي فريال جي، بلاول صاحب جي ۽ زرداري صاحب جي ۽ مراد علي شاهه جي انتهائي شڪر گذار آهيان ته 37 ڪروڙ روپين جو پروجيڪٽ جيڪو ريڊي آهي ها اهو اسٽارٽ نه ڪيو ڇو جو پنجن سالن جو پروجيڪٽ هيو پنجن سالن ۾ ان کي ڪمپليٽ ڪرڻو اڄ ان کي 4 سال گذري ويا آهن چوٿون سال ان جو هلي ٿو هي پنجون سال آهي. هن ۾ انهن کي ڪمپليٽ ڪرڻو. مان انهن دوستن کي ضرور انوائيٽ ڪندم ته مهرباني ڪري جيڪي اهي ڳالهيون ڪن ٿا اکين ڏٺي شيء سان بليونگ آهي. بلڪل هن مهل مان سمجهان ٿو ته پاڻي جي تنگي ضرور آهي پر انهي جو علاج.